صل علی محمد و آل محمد۔ عرض پیا کردا، میکوں خبر نہ ہئی انج اجڑ ویسیں۔ جیڑھے ذاکر مزاج لوگ تشریف، پچھلا میں نوکر ہاں، جیڑھے غریب نوں رووݨ واسطے آئے ٻیٹھے۔ عرض پیا کردا، میکوں خبر نہ ہئی انج اجڑ ویسیں۔ وسدے ویلے بڑے سڄݨ ہوندے ہن۔ انسان وسدا ہووے، احباب شاد ہووے، کاراں کوٹھیاں کول موجود ہوون، بڑے دوست ہوندے ہن، بڑے سڄݨ ہوندے ہن، بڑے رشتے دار ہوندے ہن۔ لیکن اچھا دوست او ہوندا ہے جیڑھا اجڑے ویلے نال ٹرے۔ میں کہیں دی زبان توں نکلیا لفظ عرض کیتے، میکوں خبر نہ ہئی انج اجڑ ویسیں۔ ملکہ زنجبار، نام چیندا میمونہ، مدینے والے سیداں نام فضہ رکھے۔ نوکراݨی ہے تاں مدینے والے سیداں دی، ساݙی تاں سئیݨ ہے، جیکوں حسنین ماء سݙدن، جیکوں زینب تے کلثوم اماں سݙدن، جیکوں علی بھیݨ سݙدن، جیکوں محمد مصطفیٰ دھی سݙدن۔ تے او مخدومہ ہے جیکوں میرا پاک محمد مصطفیٰ ارشاد فرما ڳیا، فضہ، توں میکوں ایویں پیاری لڳدی ہیں جیویں میکوں زہرا پیاری۔ ہک ہور لفظ آکھاں، اے او مخدومہ ہے، اے او بی بی ہے جئیں سادات نوں وسدیاں بھی ݙٹھے تے سادات نوں اجڑدیاں بھی ݙٹھے۔ جݙاں کربلا دے میدان وچ دیگر ڈھل پئی، 18 بھراواں دی بھیݨ دے نو ویر مارے ڳئے۔ تے علی دی دھی خیمے وچ ٻہہ ڳئی، ویݨ کر کے آہدی ہے، غازی، بھیݨ اجڑ ڳئی ہے۔ بی بی آہدی ہے، میکوں خبر نہ ہئی انج اجڑ ویسیں۔ تے نیتا اپݨا وس میں لیندی، تے کوئی بھیج کے قاصد، کوئی بھیج کے قاصد وطناں توں میں فوج اپݨی منگویندی۔ سبحان اللہ۔ بسم اللہ۔ یار میکوں خبر نہ ہئی انج اجڑ ویسیں۔ تے نیتا اپݨا وس میں لیندی، تے کوئی بھیج کے قاصد وطناں توں میں فوج اپݨی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بی بی آہدی ہے، تیرے پتر اکبر دے مرݨ توں پہلے تے میں اپݨے پتر کوہیندی، تے تیرے ویر غریب دی لاش اتے انج گھوڑے بھڄݨا۔ سبحان اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ بھیݨ آہدی ہے، میکوں خبر نہ ہئی اجڑ ویسیں۔ صدقے۔ تے نیتا اپݨا وس میں لیندی، تے کوئی بھیج کے قاصد وطناں توں میں بھی فوج اپݨی۔ سبحان، سبحان۔ ہائے ہائے۔ میں اپݨے پتر کوہیں دی تے تیرے ویر غریب دی لاش اتے انج گھوڑے بھڄݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، میرا دل آ میں قصیدہ سݨاواں، لیکن تہاݙیاں روندیاں کھڑے کے کھول رہے کر جاواں، جݙے ݙاہویں دی دیگر ڈھل پئی۔ کربلا دے میدان وچ اعلان ہویا، لوٹو تبرکات علی و بتول کو قیدی بنا کے لے چلو۔ اللہ اکبر۔ ہک ملعون ہے جے ہتھ وچ رومال چا کے ٹٻے تے آ کھلوتا ہے۔ اشارہ کر کے آہدے، مشرق تے اشارہ کراں جیڑھے ویلے رومال دا، مشرق دے گھوڑے مغرب دوڑ جاؤ، شمال دے گھوڑے جنوب دوڑ جاون۔ ملعون دے آکھݨ دی دیر ہئی، ہک دستہ فوجیاں دا ہتھ اچ نیزے لے کے سامݨے آ۔ انہاں فوجیاں کوں آہدے، خبردار، تیں حسین دے تسے مرائن، اساں چپ رہے ہاں۔ تیں حسین دے ٻڈھڑے ضعیف مرائن، اساں چپ رہے ہاں۔ تیں حسین دے سہریاں والے مرائن، ساݙے۔ تیں حسین دے 6 مہینیاں دے لال مرائن، ساݙے دے رہے ہاں، لیکن خبردار، توں ڄاݨدا نہیں، اساں حر دے رشتہ دار ہیں۔ اساں حر دی لاش پامال نہیں ہووݨ ݙیوݨی۔ ملعون آہدا، حر دے لڳدے ہو تاں حر دی لاش کوں چا لو۔ حر دے لڳدے، حر دی لاش چائی اے، زینب دے ویر دے کپے ڳل چوا دی، میرا اللہ تیرے لکھ احسان، میرا مہمان بچ ڳیا۔ سبحان اللہ۔ بسم اللہ۔ میں لکھ واری زینب دے ویر دے کپے ڳل چوا دی، میرا اللہ تیرے لکھ احسان، میرا تازہ مہمان بچ ڳیا ہے۔ سندھ آلیو، جنہاں فوجی دستے نے اپݨے دوست نوں، اپݨے عزیز نوں، اپݨے رشتہ دار نوں، اپݨے لڳدے حر نوں چائے، چند قدماں تے ڳئے نے، ہور دستہ فوجیاں دا ہتھاں چ نیزے لے کے سامݨے آ ڳئے۔ انہاں دی آواز اے، خبردار، اساں تیرے نال جنگ کریساں۔ ملعون آہدا، تساں کون ہو؟ انہاں دی آواز اے، توں ڄاݨدا نہیں، اساں غازی عباس دے رشتہ دار ہیں۔ اساں ام البنین دے پیکے ہیں، اساں غازی عباس دی لاش نہیں پامال ہووݨ ݙیوݨی۔ ملعون دی آواز اے، تساں غازی دے رشتہ دار ہو، تاں غازی دی لاش نوں چا لو۔ صدقے تھیواں۔ غازی عباس دے رشتہ دار، غازی دے لڳدے، ام البنین دے پیکے، جیڑھا غازی عباس دی لاش دے کول آئے۔ وفا دے قرآن دی لاش کمبݨ لڳ پئی، آہدی، خبردار میرے قریب نہ آویں، میں حسین دا نوکر ہاں۔ سارے مل کے زینب دے ویر دی لاش تے آئن، زہرا دے لال دی لاش تے آ کھڑن، حسین ہݨے گھوڑیاں بھڄ ونڄݨے۔ اپݨے غازی نوں آکھ ساݙے نال لڳا ونڄے۔ زینب دے ویر دی لاش نے کروٹ بدلی ہے۔ زہرا دے لال نے کپے ڳل چوا دی، لڳا ونڄ غازی، آ نانکے ڳئے نی۔ میں صدقے، میں صدقے، میں صدقے۔ سیدہ دا لڳا ونڄ غازی، آ نانکے ڳئے نی۔ تے نہ میں توں توں شرما ہے، تے تیری چنڳی قسمت چن ویر، تیرے ڳئے ہن وارث۔ سبحان، سبحان، سبحان۔ سیدہ دا میں بے وارث میدان دے وچ، تے ایہو درد ڳیا مینوں کھا ہے، کیڑھا سیدہ دا کیویں کلی اٹھ تے چڑھسی زینب۔ ہائے ہائے، ہائے ہائے۔ میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں۔ سیدہ دا لڳا ونڄ غازی، آ نانکے ڳئے نی۔ تے نہ میں توں توں شرما ہے، تے تیری چنڳی قسمت چن ویر، تیرے ڳئے ہن وارث۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سیدہ دا میں بے وارث میدان دے وچ، تے ایہو درد ڳیا مینوں کھا ہے، کیڑھا سید آہدے کیویں کلی اٹھ تے چڑھسی زینب، کیویں کلی اٹھ تے چڑھسی زینب، اڳوں شام دا اوکھا راہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مولا تم سلامت۔ ایک دفعہ ہنجو صاف کر کے۔